بسم اللہ الرحمن الرحیم۔ ما چہ تمامیں بلوچ راج ءَ چہ اپیل کناں کہ باندا وتا تربت ءَ سر بکناں۔ ماتیں بلوچستان ءِ سالوکیں شہید بالاچ ءِ جنازہ ءَ شرکت بکناں۔ تیوگیں مخلوق، زندگی ءِ ہر شعبہ ءِ مخلوق ءَ چہ اپیلیں کہ آ باندا مزنیں تعدادی ءَ شرکت بکناں و اے ثابت بکناں کہ بالاچ مئے سالوکیں شہیدیں و ظلم جبر ءِ خلاف باندا کوپگ بدیاں و ماتیں گلزمین ءِ امبازا سالوکی شکلا کسیں بالاچ ءَ ببراں۔ و باندا حق دو تحریک ءَ کہ ریلی ءِ اعلان کتگا، چونکہ ریلی ءِ اعلان جنازہ ءِ اعلان ءَ چہ پیسر بیتا، لواحقین ءَ رندا جنازہ ءِ اعلان کتا، ما باندا اے ریلی ملتوی ایں، تیوگیں مخلوق کسیں جنازہ ءَ شرکت بکن۔ ما یک اعلانے کتگا کہ باندا ما گوادر ءَ یک ریلی کشیں وتی مظلومیں خاندان ءِ حمایت ءَ۔ بلے انی مارا معلوم بیتا کہ باندا آ فیملی ءَ جنازہ ءِ اعلان کتا 12 بجا۔ ما بالاچ مولا بخش ءِ جنازہ ءِ سلسلہ ءَ کہ باندا 12 بجا جنازہ ایں، آئی ءِ تہا عوام بھرپور شرکت بکن اور ما ذمہ داران بھی شرکت کنیں۔ گڑا ہمے سلسلہ ءَ باندا گوادر ءِ ریلی ءَ ما ملتوی کنیں۔ ما وتی سجیں ذمہ داران، حق دو تحریک ءِ کارکنان و سجیں عوام ءَ ما اپیل کناں کہ باندا شہید بالاچ ءِ جنازہ ءِ تہا بھرپور شرکت بکنیں۔ انشاءاللہ اے حوالہ ءَ آئندہ وتی لائحہ عمل ءَ ما ترتیب دئیں۔